اجتماع مجلس الوزراء اليوم الأربعاء 15 جماد الأولى 1442 هجرية الموافقة 30 نوفمبر 2020 ميلادية تحت رئاسة فخامة رئيس الجمهورية السيد محمد بن الشيخ الغزواني. وقد درس المجلس وصادق على مجموعة من المشاريع القوانين والمراسيم والبيانات، نذكر منها مشروع قانون يتضمن التسوية النهائية لميزانية 2019، مشروع مرسوم يتضمن إنشاء مؤسسة عمومية ذات طابع إداري تدعى وكالة ترقية الاستثمارات في موريتانيا، مشروع مرسوم يتضمن تغيير تسمية وإعادة تنظيم الوكالة الوطنية لترقية تشغيل الشباب. وسيتدخل أصحاب المعالي السادة الوزراء كلهم فيما يعنيه على أن نعود للرد على أسئلتكم بحول الله. Ce matin, le Conseil des ministres a approuvé un projet de décret visant à la création d'une agence pour la promotion de l'investissement en Mauritanie. Le gouvernement considère que l'investissement privé, national ou international, est un facteur essentiel dans le succès de sa stratégie de croissance durable et inclusive. C'est à cet effet que le gouvernement dispose actuellement au sein du ministère des Affaires économiques de la promotion du secteur productif d'une direction générale pour la promotion de l'investissement. Un guichet unique est logé au sein de cette direction générale. Cette direction générale et ses différentes directions ont accompli un travail important, ont obtenu des résultats intéressants en termes de classement de notre pays dans le Doing Business, en termes de raccourcissement des délais dans l'enregistrement des sociétés, en termes de baisse des coûts d'enregistrement. Nous considérons cependant que nous attendons davantage des investissements directs étrangers. Nous attendons plus des investissements dans le secteur productif national. Nous considérons que le pays dispose des ressources, dispose des potentialités qui justifient plus d'investissements nationaux et internationaux dans notre pays. Les structures existantes ont effectué un travail important, je l'ai dit, mais il manque de ressources humaines, de ressources matérielles. Il manque surtout une approche de ciblage des investissements directs étrangers potentiels. Il manque un suivi des agréments accordés, des investissements réalisés et de la vie des entreprises dans le pays pour tirer les leçons pour l'avenir. C'est à cet effet que cette agence a été proposée et le conseil des ministres l'a approuvée. Cette agence aura essentiellement pour fonction, premièrement, de vendre la destination Mauritanie comme pays réceptacle d'investissements internationaux. Cette agence aura aussi comme responsabilité d'identifier des projets, d'identifier des investissements, de les préparer. Elle disposera d'un fonds d'études à cet effet et d'identifier des partenaires pour les réaliser. Cette agence continuera à faire le travail du guichet unique, à savoir la facilitation de l'enregistrement et de la réalisation des projets. Mais ce guichet unique, une nouvelle version, ira plus loin que les agréments. Elle accompagnera les investisseurs dans leur installation, dans la réalisation effective de leur projet. Et enfin, cette agence aura la responsabilité de faire le suivi des investisseurs, des projets réalisés, des investissements réalisés dans le pays, afin que ces investissements perdurent, que les objectifs assignés au départ soient effectivement atteints. Mesdames et messieurs, si vous regardez autour de vous, les pays autour de nous, tous, au nord, au sud, à l'est, tous disposent d'au moins une agence pour la promotion des investissements. Nous sommes en concurrence avec tous ces pays pour attirer les investissements dans notre pays. Nous sommes le seul pays qui n'en dispose pas encore. Je considère qu'avec cette décision, ce matin, le Conseil des ministres
à combler une lacune qui manquait dans notre dispositif pour la promotion des investissements dans notre pays. Je vous remercie. Est-ce que la Mauritanie a été rassurée par ses amis investisseurs étrangers pour pouvoir soutenir cette action tant saluée de la Mauritanie avec cette nouvelle création de l'Agence d'investissement mauritanienne? Ça, c'est la première partie de la question. La seconde partie de ma question est la suivante. L'Organisation mondiale de la santé a décidé d'aider la Mauritanie à raison de 20% du besoin estimé en matière de lutte contre COVID-19. Les 80% restants, est-ce que la Mauritanie est en mesure, et surtout la caisse Corona qui vient d'être créée, qui a été mise en place, est-ce qu'il y a un budget spécialement conçu pour boucler ces 80% restants? D'abord, au niveau du soutien à cette agence, je dois dire que c'est une attente. C'est une attente de tous les partenaires, et particulièrement des investisseurs. Parce que l'agence vient faciliter le travail des investisseurs. L'agence vient combler un manque, une lacune par rapport à tout ce qui se fait dans le monde. Nous voyons tous les jours des potentiels investisseurs nous saisir, nous visiter, nous faire part de leur envie d'explorer les possibilités de réaliser des projets importants dans notre pays. Mais nous devons être en mesure, nous devons disposer des structures administratives requises pour les accompagner. Mais nous ne devons pas seulement être là pour recevoir, nous devons aussi être agressifs, aller les chercher, ces investisseurs-là. Et ça, c'est l'une des missions de cette agence, aller les chercher, aller vendre à destination Mauritanie. Donc, je ne doute pas qu'elle sera bien accueillie, c'est là-bas de soi, parce que c'est fait pour eux, c'est fait pour les investisseurs. Et les partenaires qui veulent œuvrer au développement du secteur privé en Mauritanie seront là pour l'accompagner. Quant à votre deuxième question, bon, d'abord, je ne sais pas si l'objectif est de vacciner 100%. C'est le ministre de la Santé qui répondra à cela. En tout cas, ce n'est pas ce que je lis, ce n'est pas ce que j'entends à travers le monde. Aucun pays ne cherche, semble-t-il, à vacciner 100%. Mais quel que soit le taux, 30, 40, 50, 60% qu'il faudra vacciner, je peux vous dire ceci, c'est que des discussions sont assez avancées avec la Banque mondiale pour financer une bonne part des vaccins destinés à la Mauritanie. C'est ce que je peux dire au jour d'aujourd'hui. Bismillah ar-Rahman ar-Rahim, sallallahu ala nabi al-Karim. كان لي الشرف اليوم أن قدمت أمام مجلس الوزراء مشروع قانون التسوية النهائي لميزانية 2019. ويمثل قانون التسوية النهائية لميزانية الدولة فرصة للحكومة لكشف تسيير ميزانية السنة المنصرمة بطريقة شفافة ودقيقة، ويمثل كذلك أداة رقابة لاحقة لدى البرلمان على تسيير الميزانية من طرف الحكومة. ويهدف هذا المشروع، مشروع القانون التسوية هذا، إلى تحديد الإيرادات والنفقات النهائية لميزانية سنة 2019 وكذلك نتيجة هذه الميزانية. وقد وصل تنفيذ الموارد الميزانوية لسنة 2019 مستوى 58.9 مليار أوقية جديدة، وهو ما يمثل زيادة قدرها 4.8% مقارنة بالتوقعات، في حين وصلت النفقات المنفذة 47.8 مليار أوقية جديدة، أي ما يعادل 97.25% من التوقعات. ونتيجة لزيادة الموارد والتحكم في الصرف، فقد حقق تنفيذ ميزانية سنة 2019 فائضا قدره 11 مليار أوقية جديدة، متجاوزا بذلك الفائض المتوقع في قانون المالية المعدل والذي كان يصل إلى 7 مليار أوقية جديدة. وقد ساهم هذا الفائض المحقق في تسديد أقساط الدين الخارجي بمبلغ 6.6 مليار أوقية جديدة، إضافة إلى تحسين الوضعية الصافية للحكومة في سجلات البنك المركزي. ويبين مشروع قانون التسوية لسنة 2019 أن الفروق ما بين مستوى التوقعات والتنفيذ ومستوى تنفيذ الميزانية ضئيلة وفي تراجع، وهذا يعبر عن تحسن في مصداقية الميزانية وفي استخدام الأمثل لقانون المالية المعدل الذي تم التصويت عليه في شهر سبتمبر سنة 2019. ويعزز كذلك من هذه المصداقية لدى المواطنين والمؤسسات المالية تمرير قوانين التسوية
في الأجال كما هو الحال درك في تملي هذا قانون التسوية اللي 2019 ومرر في 2020 اللي هي السنة الموالية. إذن هذا هو الانتظام اللي مهم ويعزز المصداقية. ومحتوى هذا قانون التسوية سيتحسن مع اكتمال تطبيق الإطار الجديد للتسيير المالية العامة اللي إن شاء الله سيكتمل سنة 2023. سيحقق النظام المحاسبي الجديد اللي هو جزء من هذا الإطار الجديد. سيحقق النظام المحاسبي الجديد جودة المعلومة بحيث تصبح أكثر شمولا، ويتجلى ذلك وسيتجلى ذلك في محتوى قانون التسوية الذي سيتعزز بحساب نتيجة معد وفق مبادئ المحاسبة العامة، وكذا جدول تمويل يحدد المبلغ النهائي للموارد وأعباء الخزينة، مثلا تمويل هذه الميزانية اللي نفذت كيف مولت. وستجلى ذلك أيضا على مستوى الرقابة اللاحقة، ذلك الرقابة اللي تعدل محكمة الحسابات لا يتعدل ذلك عبر تصديق الحسابات اللي يقولوا سيرتيفيكاسيون دي كونت من طرف محكمة الحسابات، بدل إصدار إعلان التطابق اللي تصدر ذلك مزالت، الذي أصبح مع تطور الأنظمة المعلوماتية شبه تلقائيا. وأخيرا بهذه الإصلاحات على المحاسبة العمومية وما تخوله من ثراء وتنوع في المعلومة المحاسبية، ستأخذ قوانين التسوية مكانتها اللائقة ضمن أدوات اتخاذ القرار بخصوص المالية العامة بشكل عام. أنتم تحمد مجريت موريتانيا الجديدة مع الوزير، هاي الميزانية القادمة، المالية القادمة اللي لا تطوع عرضها دي السنة القادمة إن شاء الله، خارج 4% قد صادق عليها البرلمان للجمارك، من درى حق الجمارك لا يعود في هذه الميزانية الجديدة هو شنو؟ بغض النظر أنهم فاتوا ما جبروا في السنة الماضية حسب معلوماتي، وذلك كانوا لا يجبروا حقهم من ذيك الميزانية بشكل رسمي. على كل حال أنا كنت في تسوية ميزانية 2019 تقدمتيني 2021 اللي ما فات بدأت، وعلى كل حال اللي كان ورد في الميزانية وذلك من المصداقية اللي كنت أتكلم عنها ذلك سينفذ شي كامل. هو المدى مصداقية الميزانية تعد كيف قلت لكم بضآلة الفروق بين التوقعات والإنجاز، وعلى كل حال حقوق مالية عندها مسار آخر. بسم الله الرحمن الرحيم، صلى الله على نبينا الكريم، السلام عليكم ورحمة الله. أنا بدوري كان لي شرف اليوم أمام مجلس الوزراء لأني قدم مشروع مرسوم يتضمن تنظيم إعادة تنظيم الوكالة الوطنية لترقية الشباب، لترقية تشغيل الشباب، وتغيير تسميتها إلى الوكالة الوطنية للتشغيل. نختار نحطكم شوي في السياق العام لهذا المشروع. كيف تعرفوا خامس رئيس الجمهورية محمد الشيخ الغزواني تعهد تعديلات جذرية في اللي قالوا المرافق العمومية اللي تدخل في مشاريع التشغيل. احنا كيف تعرفوا وكالة تشغيل قالها لنا بيش اللي كانت عندنا كالوسيلة الوحيدة لمعالجة إشكالية البطالة، ولكن احنا بورا جينا قبضنا بعض الإجراءات لتوسيعة الدوائر وخاصة الهيئات اللي تنظيم الهيئات اللي تتعلق بمعالجة البطالة. كيف تعرفوا هي رواية متعقدة ولا بد لها من عيد رؤية جديدة وآليات جديدة. والوكالة في الحقيقة هذا إعادة التنظيم مرسومة المستجدات هو اللي في الحقيقة فهم شقين في هذا الإصلاح، شق مؤسسي والشق تنظيمي. وذي اللي قدمنا اليوم هو الشق اللي يتعلق بالتنظيم المؤسسي. هو كيف تعرفوا إشكالية البطالة موريتان لا بد لها من الفئات كاملة تؤد بالحقيقة تحس فهم لنا فهم عناية، ولذلك إعادة مثلًا التسمية اللي هي بالحقيقة لا إشارة على أن بالحقيقة لأن الوكالة لا هي تعتنى بجميع الفئات في المجتمع. والشق الثاني يتعلق بإعادة اللي ينقلوا المهام
هذا مرسوم له في الحقيقة يتيح الفرصة لأن هذه الوكالة لأنها في الحقيقة تأتنى بطريقة أكثر دقة وتقترب حتى من المواطنين لتسويت مشكلة البطالة. لا هي تركز خاصة لما يتعلق الربط بين الناس اللي دور الشقلة والمشاغلين. واللي نقوله نحن البلاسما مهم حتى لأن في الحقيقة الناس اللي دور الشقلة لأنهم منهم يجي للوكالة عنده ملف لأنه في الحقيقة تنأطل العناية التامة لأنه إلى اللي طرح ملفه ما يفوت سنة ولا سنتين ولا عشر سنوات ما وعيطه. وهذا إن شاء الله ما يعود مقبول حتى كامل جاء للوكالة وطرح ملفه لا بد له من إجبار اللي نقول كونسيي أمبلا معناها أنه مستشار للتشغيل لا هي وجهه شور ولا القطاعات اللي فيهم التشغيل ولا هي وجههم اللي شور المهارات اللي طلب سوق العمل ولا هي حاول مولي كان يربطه بالناس اللي دور التشغيل والعاد عندهم مولي نقص في مهاراته يوجهوا كيف تشور التكوين المهني والله العدهم مولي يدور اللي قالوا التشغيل الذاتي فهم شباك لا يستحدث شباك للتشغيل لريادة الأعمال لا يعود في هذه الوكالة لا هي توجه شور الجهات اللي يقد يجبر بها التمويل وخاصة اللي قالوا التمويل الميسر ولذلك كان فما صندوق للتشغيل الحكومة كيف تعرفوا للحد من تبعثر صناديق التمويل وحدت عزم صندوق واحد موحد للتشغيل وصندوق آخر للمقاولات الصغيرة حول اثنين وحول شور سي دي دي وفي كن الوكالة تتفرغ للنشاط اللي في الحقيقة خاصة هذا التوجيه واستقبال الناس اللي دور الشقلة وفهم اللي شو آخر مهم حتى حكومة طالبتهم عند هذه الوكالة هو أنها تم تزودها بالمعلومات اللي ما يتعلق نسبة البطالة مهم حتى لأن الحكومة عندها رؤية واضحة عن نسبة البطالة في البلد كم من الناس اشتغلوا وكم من الناس ما اشتغلت وكم من الناس اللي عندها تربص وكم وما أشبه ذلك لا بد يكون عندنا رؤية واضحة عن المعلومات اللي متعلقة بسوق العمل الديناميكي خطر كيف تعرفوا سوق العمل ديناميكي يتغير سوق التشغيل يتغير إذن لا بد أن يكون عندنا معلومات فيما يتعلق هذا المجال وأساس مولي كيف قلت لكم لأن تعود فهم عمل شراكة قوية بين الوكالة والمشغلين كيف هذو المؤسسات اللي دوروا مهارات وبحاجتهم مهارات لا بد من يقول فهم ربط بينهم إذن هذا هو اللي في الحقيقة المستجدات بصورة عامة اللي هذا المرسوم إن شاء الله لا يستحدث هو لأن تركز الوكالة اللي قالوا في الحقيقة تقارب بين الوفر إلى الدمان معناها الناس اللي دور التشغيل والناس اللي دور معناها طلبة الإنسان إذن هذا هو اللي بصورة مقتطبة مضمون هذا المرسوم محمد عبد الرحمن المتالي وكالة أنباء العرية سيد الوزير برنامج وطننا وقع يوم البروتوكول مع منظمة القابلة ومع مجموعة من الدكاترة الله ينزلوا للمناطق الهشة يداوهم مجانا وعدوا استشارات مجانية والحقيقة ولقاء التفاعل الكبير لأنهم هما دكاترة مثلا تجبر دكتور كان يدخل عليه بصر تلاف ولا ذاك وهو ماشي مخصوص برنامج تطوعي وطننا هذا وله يجي للمناطق الهشة من نواكسوط ويداوهم خصيصا مظل هاي الجائحة اللي الأطباء مشغولين كاملين سؤالي عندما كان هذا لا يعود الله على مستوى نواكسوط والله عن هذه الولايات ومالي الداخلية لا ينفذ في هذا البرنامج هو والله ما شكرا لسؤالكم سؤالي يتعلق بجانب من الأنشطة اللي تقوم بها برنامج وطننا كيف تعرفوا بعض المشاهدين اللي ما يعرفوا برنامج وطننا برنامج هو في الحقيقة يهدف خاصة إلى ترسيخ المواطنة لدى مواطنين وخاصة الشباب لكنهم يحسوا بالمسؤولية وخاصة في هذه الوضعية اللي وضعية الكورونا ومكافحة ضد الكورونا وفي الحقيقة اللي ذكرته ذلك لا من الأنشطة اللي تعدل ما هو في الحقيقة برنامج يدخل في يوصل من الأمور نختار بعض مثلا تعليق
تعليق عليه الآن أنه في الحقيقة هذا مهم حتى ما هو وحده هو اللي ما هو فهم أنشطة كثيرة يقوم بها البرنامج، والبرنامج في الحقيقة متفتح لجميع الهيئات، هيئات المجتمع المدني وجميع أصحاب الأفكار والله المبادرات اللي تهدف لتخفيض معاناة لشعبنا. أنا قبل الاستماع لأسئلتكم اخترنا نخاطبكم بالجديد في موضوع الإجراءات المتخذة للتصدي لوباء كورونا. من المعلومة لديك معلن الحكومة من خلال اللجنة الوزارية اللي رأسها معالي الوزير الأول أعلنها تعدد الاجتماعات الدولية وتتابع بدقة وضعية تطور الوباء في الوطن، اتخذ كل مرة الإجراءات المناسبة للتصدي له. مجلس الوزراء اليوم تدارس الوضعية وظهر أعلن الإبقاء على الإجراءات تم صيفته هي كاملة ما عدا المدارس اللي لها يتمدد إغلاقها أسبوع، إنها كان المقرر أنها تعود تستأنف الدراسة الاثنين المقبل، عاد لا يتم استئناف الدراسة يوم الاثنين 11 يناير. وهو إجراء الحكومة ووزارة التهذيب ما هو منك عندها به اللي يطرح صعوبة للتلاميذ ويطرح صعوبة للتعليم بصفة خاصة في هذه السنة اللي دايرينها تعود هي السنة اللي ينطلق فيها الإصلاح بطريقة معمقة. يقير أنتم تعرفوا كاملين أعلن هاي الوباء أعلن أنه موجته هاي الثانية أعلن أنها تنتشر في الدول اللي فات عادت فيها تنتشر بطريقة سريعة جدا، وكل مؤشرات تشير أعلنها ما هي جاية دون الموجة الأولى إلى عادت ما هي متمنها، بالعكس هي عدد الحالات أكثر حتى من الموجة الأولى. الفرق اللي موجود بين الموجة وذيك أنه هي هذه أكثر حدة من الموجة الأولى، يقال فقدت عنصر المباغتة بها للدول لها زمن عادت متباركة مع التصدي للوباء. أنظمة الصحة في العالم قبلت شي من الوقت باش تجهز أنفسها، الوعي لدى المواطنين المولي والشعوب بالإجراءات الاحترازية تطور، يقال الموجة أصعب من الموجة اللي سابقها، والفرق لا يعدلوا لا التزام كل حد بذيك الإجراءات بدقة. ونختاروا انتهزوا هاي الفرصة ننأكدوا على المخرج الوحيد والمجال الوحيد اللي قد حد يعدل فيه نتيجة هو الالتزام الصارم بذيك الإجراءات اللي تعدل من وضع الكمامة ومن غسيل اليدين ومن التباعد، ويعود حد حاس أعلنها إلى ما تعدل أعلن ما فهمت فيها الشيء خارج الدين فعفة الوباء. ونختار يعود تفهم الناس من خلالكم أعلن إلى أنتوا قاعس الكفرفة إلى أنتوا قاعس في ساعتين ما معنى أعلن الوباء خف، العكس حرص من فخامة رئيس الجمهورية لتفهم وضعية شيء من الناس الضعاف اللي تعيش يوميا من جهدها من عملها اليومي، وساعتين لها يمكنوهم أنها تستكمل شيء من العمل واحدة فيه ولا معناها تراجع في حدة الوباء. ولذلك نختاروكم تساهموا كامل تساهم الناس كاملة في مواصلة تطبيق ذيك الإجراءات الاحترازية بأكثر دقة. أمل بابا من إذاعة موريتانيا مع الوزير، في ظل الوضع القائم الذي تحدثتم عن خطورته، ما الذي ستتخذه السلطات المعنية يعني ما يخص التعليم من إجراءات لتنفيذ الإجراءات الاحترازية داخل المدارس؟ مثلا هل سيلزم التلاميذ بارتداء الكمامات والتعقيم وما إلى ذلك؟ سؤال معالي يتعلق بالافتتاح. نظر مع الوزير كان الافتتاح اللي قلت عنه اللي يعود يوم الأنص، نظر كان الوزارة قابلت جميع الاحتياطات من أجل يعودوا المواد اللي مضادة للفيروس أن عادت موجودة وأن التلاميذ مستعدين ولا الأساتذة موجودين. جزء ثاني سؤال يتعلق بقضية افتتاح قلنا عنه هاي المرة، الناس قالت علينا هنا تي مدارس خصوصية كانت تصل مطالبة بتعويض، وأساتذتها قالوا عن ذلك تعتبروا من الشوماج قدر نرى عن الأساتذة اللي تخلص من الدولة. من ذلك كانت معي وزير عندكم حل للمشكلة. تازر قال فخامة رئيس الجمهورية بداية وباء كورونا على فهم تعويضات مالية للأسر الهشة والعاملات ربات الأسر،
الناس كامل اللي كله مشلول عمله، من ترى هذا العمل مال التاثر ماله ما تواصل وما فات خلق منه شيء ولا فات خلق شيء بالشكل اللي قال فخامة رئيس الجمهورية. هون سؤال يتعلق بجمركة السيارات ما فوق 8 سنوات، من ترى ذاك انت له جبد بالضبط؟ البعض يقول انه مع راس السنة متى دور الموقت التوقيت الزماني اللي ذاك. بالنسبة للسؤال الأول المتعلق ب الإجراءات اللي اتخذها وزارة التهذيب في التعامل مع خدمة التعليم في جو الجائحة، حتى نقول عندنا فهمات إياها شكلين من الإجراءات. واحدة متعلقة بذا اللي يقدر يعدل واللي على الناس كاملة والتهذيب لا كيفهم، نجد عندنا يتم الالتزام بالإجراءات اللي تمكن من عندنا صحة المواطن اللي هو التلميذ والأستاذ والمتردد على المدارس على أنها تعود محافظة عليه. هذا الجانب التعليم فيه كيف الناس كاملة كل حد بالفعل قد يخلق من الجهد. في الموجة الأولى الوزارة دارت ما أمكن من المواد اللي تمكن من نظافة التطهير في المدارس، ووزعت أعداد كبيرة من الكمامات تساوي عدد تلاميذنا اللي في الأعمار اللي هي تديروا كمامات ومعلمين وأساتذتنا. إذن كان فيهم جهد كبير في المرحلة. هذا الجهد ما زال مطلوب، كل شخص بعد أنه يعدل كل فرد وكل أسرة اليوم تعرف على أن هاي الأمور اللي تمكن الاحتراز من هاي الجائحة تعود تدخل قاع في حياة الشخص اليوم. حد لا يمشي من داره يلتعود عنده كمامة، تلميذي يمشي من عنده يلتعود عنده كمامة، لين يرجع للدار يوفر له شخص الليدين. إذن هاي تعود جهد مجتمع كامل. وزارة التعليم في بعد الاستئناف لين يقرر الاستئناف ما زال في جو يطلب على أن يتخذ إجراءات دور تأخذ إجراءات لازمة إن شاء الله لتسهيله. هذا يتقاطع مع الجزء الأول من السؤال الثاني اللي نطرح. الجانب الثاني اللي يلت الوزارة عدل هو اللي ينقال له تخفيف القطيعة بين تلاميذهم والمدرسة، وذلك فيه عمل قد يخلق على المستوى القصير وعمل ما قد يحصل نتائجه يكون على المستوى الطويل والمدى المتوسط والبعيد. الجائحة من الأمور اللي فرضت عليها على أن الذي قد يخلق على المستوى القصير هو على أن تخلق منصة رقمية يعود ويندار عليها المواد للتلاميذ. هذا توفر وما زال متوفر والجهد ما زال مستمر. إدخال التعليم عن بعد في المنظومة التربوية يطلب شمل الوقت. الأساس لحصل من خلال المنصة حصل. النظام الرقمي اللي متبارك الوزارة تعدل له يمكن التلاميذ يعود موجودين في المنصة والأساتذة والمعلمين، والأقسام تعود موجودة افتراضيا يعود قد يتم تجاوز المرحلة الثانية. كذلك يطلب ملي بنية تحتية ويطلب حصول التلاميذ والأساتذة والمدرسين على الآلات اللي ضرورية. ذلك جزء. السؤال الثاني فيه جزء متعلق بالدعم اللي مخصص للمدارس الخصوصية. برنامج الأولويات الموسعة لفخامة رئيس الجمهورية يتضمن مبلغ 1.5 مليار من الأوقية القديمة، دعم المؤسسات التعليم الخصوصي مستوياته كاملة، التعليم الأساسي والثانوي والعالي والفني. وزارة المالية رصدت هذا المبلغ اللي عاد اليوم موجود. المؤسسات تم دعوتها لأنها تقدم بالشروط اللي مطلوبة، اللي هي أعلنها تعود مؤسسة معترف بها رسميا، تعود مؤسسة مفتوحة تخدم، تعود مؤسسة عندها حساب مصرفي. المؤسسات كاملات اللي تقدموا بالمعلومات لا يجبر الجزء الأول من التمويل ذول أيام، اللي ما قد يتوفر عليه ذول أيام لا يجبره في مرحلة ثانية إن شاء الله. سؤال الأخت اللي متعلق بعمل وكالة آزر. وكالة آزر دخلت من بداية عملها هي تعمل على تقديم الخدمات اللي مطلوبة منها، هي دعم الأسر الهشة والمواطنين اللي عندهم هشاشة في أي مكان من الوطن، وعندهم البرامج اللي مستمرة اللي تدعم الناس، اللي تحويلات نقدية اللي تدعم الأسر الضعيفة، هذا مستمر وفي ازدياد. عندهم تدخلات محدودة عدلوها في المرحلة الأولى في الموجة الأولى من الجائحة، ولا ما بقيت قرية في موريتانيا ما تدخلوا فيها وعطاوا دعم. هم الآن يحضروا لتوزيع الدعم الثاني لأنها عدلت تدخلات كبيرة جدا ومهمة جدا ومفصول فيها
وهي محل اهتمام أولوية من برنامج فخامة رئيس الجمهورية، ودور عمله يتم إن شاء الله زيادة واتساع. بخصوص جمركة السيارات ما فوقت من السنوات، صاحبها كان زين فيه يعود طرحها على وزير المالية. أنا ما عندي بها معرفة دقيقة اللي جاب على هذا. شكرا جزيلا.